Growing up here in Jerusalem, I think I had a pretty normal childhood. But normal in the Middle East is always intertwined with war. Fighting breaks out. Bombs blow up. People are killed. When the peace talks began, I came back to Jerusalem. My name is Bizi. What's your name? I knew the children here had something to say, and no one was asking them what they thought of the conflict or the peace process. This film is about seven Palestinian and Israeli children we met in and around Jerusalem. They live no more than 20 minutes from each other, but they are each growing up in very separate worlds. בקו 18 היו הרבה פיגועים. אנשים חושבים כאילו לא לנסוע בקו הזה, ולדעתי זה די שטויות, כי באותו מידה אני יכול לנסוע בקו 22, שאומרים שזה הקו הכי שקט, ולהתפוצץ. כשאני עולה על האוטובוס אני מפחד, אז אני מחפש אנשים חשודים לי. כאילו, אני רואה איזה מישהו ממש מפחיד, אז אני עוקב אחריו, ולפעמים אני כזה יורד תחנה אחת לפני, כל הזמן אני פוחד מתי אולי יהיה פיצוץ. זה כבר שיעבור הזמן וכל תחנה, למשל שאנחנו בעיר, רוב הפיצוצים זה בעיר, אז אני רוצה כבר לעבור את העיר, וכל פעם אני סופר את השניות. זה יכול לקרות בכל מקום, אבל זה חריג, עובדה שזה קורה פעם בשנה. נכון, פעם בשנה, זה יכול לקרות פעם בשנה לך, דניאל. נו, נכון. לך. נכון? נו, נכון, ואז אתה תמות. נכון? נכון, נכון, לא אכפת לי למות. לא, אכפת לי מאוד למות. בגלל זה גם אני שומר על עצמי. איך? איך מפיצוץ תוכל לשמור? Thank you.
اسمي محمود مازن محمود سحمان، سموني بهذا الاسم عشان اسمي محمود واسم ابوي مازن واسم سيدي محمود ابو ابوي واسم عائلتي سحمان. قهوة؟ مرات بس برق مش هو لسه تحكي لحد عن ست مازن. إذا أشرب قهوة قدام أمي باكل هوا طخني. هي مش ممنوعة بس أمي خايفة علي يطلع لي شوارب وأنا صغير. هدول اليهود بيحكوا انه هاي ارضهم. طب كيف ارضهم هاي؟ اذا ارضهم هاي كيف اجى الرسول عليها؟ سبحان الذي اسرى في عبده من المسجد الحرام مسجد الاقصى في القدس. في القدس قلنا يعني للعرب القدس. Shlomo is the son of a well-respected rabbi from the United States. He was born here, in the Jewish quarter. I live in a city in Jerusalem, an old city, that I hear the church bells, the Arabs, and I hear the Jews praying. So it would really bother me very much if I wouldn't live here and I wouldn't get used to it. But because I got used to it, it's like part of hearing the trees shaking. It also makes me feel very safe here because I know if Saddam Hussein is bombing, he would never bomb the old city of Jerusalem because it's also his holiest place. God said, you should learn and do. So first you have to learn. I start studying at 7:30, and then we finish at 7:30 every night. No one says that you have to do this while you're studying, but it says in the Gemara, the people of Israel, the who keep the Torah, they're like a candle, but it always moves. Shlomo, when you meet a Jew like me who's not religious, do you feel it's like your personal job to bring me closer to Judaism? Some people have to bring others closer. Some people have to bring themselves closer. And some people just have to sit and learn and sit and do what God tells them. Each person has his own qualities. Some people have a quality to do this. And each person does whatever. Each person, when he came to this world, he came to with a reason to do something. And you, what's your reason? I still don't know. What do you think? You have an instinct? I still don't know.
1948, Israelis fought what they call the War of Independence. Palestinians call it the catastrophe. As a result of the war, 750,000 Palestinians fled or were forced off their land and became refugees. Refugee camps were set up in neighboring Arab states. In 1967, Israel conquered the Gaza Strip and the West Bank. Many of the camps came under Israeli military occupation. The Dehesha refugee camp is home to more than 11,000 Palestinians. The refugees who fled Israel in 1948, their children, grandchildren, and great-grandchildren still live here. اسمي سناب الحسن عبد الجواد، معنى اسمي العطاء والوفاء ورمز المحبة كمان. احنا صرنا من زكريا، اليهود طردونا من بلادنا، جابونا على مخيم، هو قبل هذا المخيم كان كل خيام. أسرة إحنا كل واحد صحيح إله تخيل، أما في لأسر ثانية يعني ستة سبعة بيكونوا يناموا على الأرض، يعني بيكون يعني بجوز في تخت صحيح كامل بيناموا فيه ثلاثة اثنين هيك إشي، أما الثانيين أوضاعهم سيئة كتير يعني. Sanabel's father is a journalist and a local leader of the Popular Front for the Liberation of Palestine, a political faction that vehemently opposes the peace process. For the last 2 years, he's been held in an Israeli jail. However, no formal charges have ever been brought against him, and he has never stood trial. هذه قبة الصخرة المشرفة كان بعتوها لبابا في السجن من السجن بنسجن عسقلان. ففي ناس من منظمة أبو المجد من عسقلان برضه، بس يعني من غرفة تانية بعتوا لي وسووا لي من حماس وعطوني. وكمان أنا بحب بكون مبسوطة لما حدا يعني زي بابا يبعث لي رسائل زي هيك. وبرضه ايش بشعري لما تسلك راس الله؟ بشعر اني يعني بكون مبسوطة، يعني انه بابا تكتب رسالة لأبوكي؟ نكتب رسائل، بس مرات احنا مرة كتبنا رسالة كان عيد ميلاده بس ما دخلوهاش لأنه كانت تحت الصور فما دخلوهاش. يعني شفت لا هي The last time I was in Dehesha was when I was a journalist during the Intifada, or Palestinian Uprising. The Intifada was born in the refugee camps. Its heroes were Palestinian youth. Their weapon was the stone. The camps are still considered dangerous. Israelis just don't come here. اسمي فرج عدنان حسن حسين. كان خلال الانتفاضة كنت في منع تجول، كنا ما حدا نقدر إنه نطلع من الدور. بسام غلط اللي أجي طال الحجر من تحت الشباك، الشباك هذا طبعا فاتح
فاتح ضربوا إياها، ما ضربوا إياها مات. بدي يعني قطعه من النص، يعني ما فيش اللي غير يعني أنزفه أو أطخه أو أي إشي يصير فيه، يعني اللي غير إيش من جوا إني أنتقم لبسها. طبعا انا كنت اضرب حجار، وانا وزملائي لازم نضرب حجار، هذا الحجر في الانتفاضه هو اللي تقريبا حرر نص فلسطين، هم معهم سلاح ومعهم شغلات نوويه، واحنا فيش معنا الا غير الحجر نحامي حالنا فيه. Following the 1967 war, groups of nationalist Jews established settlements here on what was previously Arab land, land the settlers believed to be the biblical land of Judea and Samaria. The Israeli government actively encouraged the settlement of the occupied territories, and today there are more than 150,000 settlers living in the West Bank. Beit El is one of the oldest and largest settlements. Like all of the settlements, Beit El is under the close protection of the Israeli military. Even though I grew up only 20 minutes from here, I had never visited Beit El or any other settlement before. Hashem הבטיח לנו את ארץ ישראל. והערבים, הם באו סתם ולקחו לנו את הארץ. יש ערבים משני הצדדים. סביבי יש לי ערבים. 400 ערבים. אחר כך נדבר על זה. רגע, אחר כך. בספר הראשון, ספר בראשית, כתוב שם, קום והתהלך בארץ. אל מי השם מדבר? אל אברהם אבינו. אם אברהם לא היה, אז הוא, אני והוא לא היינו יכולים להיות עכשיו. גם אתה לא היית יכול להיות עכשיו. משה, מה אתה רוצה להיות שתהיה גדול? אני אנסה להיות מפקד, אחר כך אני אנסה להיות הרמטכ"ל. אם אני אצליח, אולי אני אהיה הרמטכ"ל הדתי הראשון. אני רוצה את ברק וגם את מולדת. זה לא הולך ביחד, אבל זה ההרכב הכי טוב שלי. קוראים לי משה ברם, אני גר בבית אל בית. זה התנחלות, מקום שאנשים רבים עם הערבים, שהאדמה באמת שלה. אם הייתי יכול לעשות עתיד משלי, אז הייתי רוצה לעשות שכל הערבים יטוסו מישראל, היהודים יישארו בישראל, שיבנה בית המקדש. זאת גדר שמפרידה בין היישוב שלנו לבין הכפר הערבי הזה. בית אל מוקפת בערבים. אם הערבים יפרצו, אז אין מה לעשות. אנחנו מוקפים, אין לנו לאן לברוח. אבל יש פה מטווחים. יש לנו פה צבא שיכול להגן עלינו. ואם
החיילים שם יבדלו קצת, לא יהיה נורא, כי אז יפגעו אולי בערבי. היי, מושי. אסור ללחוץ ידיים לי. למה? ככה, אסור, זה לא צריך. וזה מצווה לנוח בשבת. מי שנח בשבת יש לו מצווה. בנות מדליקות את השולחן, את הנרות, וגם הן אורחות את השולחן. אני עורכת תמיד. אני משחק מחשב. כוס מיוחדת לשבת. שמים את זה כדי שכאילו החלות לא יראו שבמקומן בהתחלה שותים את היין. אסור לקרוא ככה. אז לפני שבת מכינים כבר קרוע. אני עכשיו מכינה את זה לשבת, אסור לקרוא בשבת. בשבת אסור לגעת בכסף. אסור לזרק חדש חזק, כי אולי יש קשרים. אז אסור. כשאני אהיה אימא ואני אהיה גדולה, אז אני ארוך את השולחן. אני אכין אוכל, ואני אזמין גם אורחים. ואני גם ארוך את השולחן, אני אלך לנוח, אני אדליק נרות, ואני אלך לבית הכנסת. ואז נאכל סעודה, נגיד דבר תורה, ונברך ביחד בליל שבת, ואולי נלך לטייל. וגם, ואז בבוקר אנחנו נקום, נלך שוב פעם לבית כנסת, לערבית. ואז אנחנו נאכל ונלך לטייל ונשלח את הילדים שלי לחברים ונעשה חידון ונלך עם בעלי לנוח וגם אנחנו נאכל לסעודה שלישית ואז נטייל עם חברות שלי, נשב בספסל, ואז ניקח את הילדים שלי גם למתקנים. אז כשהגיעה השקיעה, בשקיעה אוכלים סעודה שלישית, אז אנחנו נגיע הביתה ונאכל. ואז אחרי זה הוא ילך לתפילה, ואז יהיה הבדלה, ואז שוב פעם תפילה. מושי, תעזור לי בכיסאות. דבוק למחשב. הצלחתי. ברוך אתה השם אלוקינו מלך העולם, להדליק נר של שבת. Checkpoints are situated at all crossings between the West Bank and Israel. West Bank Palestinians cannot leave the West Bank, travel to Jerusalem, or even cross from one Palestinian area to another without a permit issued by the Israeli military. عشان نحط فاصل
نميزوا بين الإسرائيلي والعربي، هذا نقطة. وفتشونا وذلونا. أنا عربي، أنت عربي ممنوع تطلع مثلاً على إسرائيل. ينزل أبصر من ما فيش تروح على إسرائيل، أنت عربي بتضل لك عربي. أما اليهودي تفضل، الأمريكي تفضل، يعني يقولكم شو ما بدكوا روحوا زوروا وين ما بدكوا. For Palestinians, checkpoints are a daily reminder of the occupation. Most Israelis feel that checkpoints make life in Israel safer, that they offer some form of protection from acts of terrorism. As an Israeli traveling in a car with Israeli license plates, checkpoints are no inconvenience to me because I'm usually waved right through. Welcome to Israel. פעם ראשונה בכיתי בתשעי למאי כששמעתי שמלחמה נגמרה. פעם ראשונה מזמן שחרגו לי את המשפחה, אני בכיתי. ולא, רק פעם אחת בכית? פעם אחת. בעצם כשנצאנו מפולין, כן? אז החלטנו שאם עוזבים את המקום איפה נלדנו, כן? אז צריך לנסוע למקום יותר בטוח, שלא יקרה מה שקרה פעם אחת, את האסון שקרה באירופה לפני 50 שנה. אז החלטנו שצריכים לנסוע לישראל. היהודים חושבים שבגלל אלוהים יש את המדינה, אבל זו עובדה שאחרי המלחמה היהודים באו לכאן והקימו מדינה, אז זה לא אלוהים. אתה מאמין באלוהים? מה? אתה מאמין באלוהים? כל פנים, אני לא מאמין שאלוהים חיה יכול להסתכל על דבר הזה, מה שקרה, מה שאני ראיתי, כן? ולא עשה שום דבר. אז אתה לא מאמין. אז אתה לא מאמין באלוהים. אתה מאמין או לא, סבא? כן או לא. תחשוב לבד. אז תחשוב לבד, נו. אבל אני שואל אותך, שואלים אותך. אני חושב שזה יעד מקרה. שנשארתי בחיים. אז אתה לא מאמין באלוהים. יעד מקרה, אז יש כאן מקום לאלוהים גם כן. אתה חושב שיש כוח עליון? או. The Temple Mount, or Haram al-Sharif, is holy to both Jews and Muslims. For Jews, this is where the Jewish temple stood 2,000 years ago. For Muslims, this is the site of Muhammad's ascension to heaven and the home of two of Islam's holiest shrines, the Dome of the Rock and the Al-Aqsa Mosque. أنا شعرت بالأقصى، حسيت إشي بقلب الأقصى، إنه الأجواء الأقصى تشعر بإشي كتير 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 جميل، يعني كيف تشعر كأنك أنت بين رجال الله. Thank you.
صدق الله العظيم. الله أكبر. سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى. Just below the Al-Aqsa Mosque is the Western Wall, Judaism's holiest site. Look at you, look at you. I almost didn't recognize you. He has two hats. He has one hat, special hat we bought just for Shabbos, and a suit for Shabbos. And during the week he has a lesser expensive hat, but it's still beautiful. And every day he has to wear pants and a jacket. It doesn't have to be matching or a suit, like, but just something that gives the honor to the Torah. הקרוי ולאהוב לאמהי ולאהובים ולבנוי ולביתוי ולאחי ולאחו ישראל בסולו הקרוי ואוי לא The Western Wall is also a major tourist destination. Any Jew who visits Jerusalem comes here. I arranged to meet the twins here one morning, but when they arrived, they didn't want to go anywhere near the wall. Like many secular Israelis, the twins want little to do with religious Jews. זה אנשים שאנחנו לא מכירים, זה שהם לא בדעת שלנו. למשל, אם היינו צועקים כאן משהו אחר, משהו לא בדעת שלהם, אז הם היו כבר אוכלים אותנו חיים. באמת, זה שישב שם הוא הכי מוזר ומפחיד. לא רק דניאל פוחד, גם אני פוחד. רק אני לא אמרה את זה, כי הוא פחדן, ואני לא. I used to come here a lot as a kid, and following tradition, I'd put notes in the wall for God to read. I'd wish for a new bicycle, or that some girl in my class would fall in love with me. But mostly, I wished for peace. אני רוצה גם לרשום. אתה רוצה לרשום? ביום שלישי אני נשוי לאליפות, מקום ראשון. כתבתי פתק בכותל לנשוי, לוקחים מקום ראשון ביום שלישי, ואולי זה יעזור לנו. מה אתם אומרים? אמרתי לך, נסכם את הכל, פחד מוות. למשל, הייתי מעדיף עכשיו ללכת לכפר ערבי ולבקר שם אנשים מאשר להיות כאן עם כל הדתיים. Sanabel is a member of a group that uses traditional dance to tell the story of the refugees. The dance celebrates the resilience of the Palestinian people and their dream of Palestinian statehood.
After months of practice, Yarko and Daniel's volleyball team made it to the Jerusalem finals. The team that wins this game will represent Jerusalem in the national championship. חוזר לכותל בשביל לשים פתק שננצח, אבל מצד אחד אולי לא, בגלל שאז פעם שעברה, שנה שעברה, שמתי לפני הגמר, והפסדנו ביזי. A couple of months ago, Faraj was spotted by a school coach as a promising sprinter. He's representing the Dehesha refugee camp at the first ever Palestinian track meet, and the camp is counting on Faraj to place first in the 100-meter dash. ויזי, נכון הילד הזה שהיה בתחרות קיצה, זה מהכפר הזה, הוא זכה? הוא זכה? הוא זכה שהיה בגמר? זכה? גם אנחנו לפעמים בוכים אחרי תחרות.
My beloved Sanabel, Fida, Bissan, Ghassan, and dearest Umm Ghassan, here I am writing to you once again, knowing that you are waiting for my release with the utmost patience. My arrest was extended for 6 more months. I am waiting for your visit to see you, and always remember that my love for you all is unlimited. אחורה, חבריה. כל האנשים, אחורה, הלו. מישהו יודע עברית וערבית? הם לא מבינים אותי. מישהו יודע עברית וערבית פה? חבריה, מישהו יודע עברית וערבית? תשאל אותם. תשאל את אלי אם הם יודעים עברית וערבית. חבריה, The journey to the jail takes about 4 hours, and the family usually spends a few more hours waiting till they're allowed in for a 30-minute visit. My request to enter the jail were denied. The Israeli authorities view Sanabel's father as a security risk, and he's allowed no visitors other than his immediate family. ערבי שרואה אותי חושב שאני אחד מאלו שלקחו לו את הארץ שלו. הם חושבים שזה הארץ שלהם. אנחנו חושבים שהארץ שלנו. באמת אנחנו יודעים שהארץ שלנו. مش لإسرائيل هاي. العرب إلنا. لأنه ما حدش إله عندي. هاي بلدي بلدي أرضي هاي. ولدت فيها وتربيت فيها ونشأت فيها. كيف بدي اقول لكم حق تيجوا تاخذوها منا؟ But I understand them because they were thrown out of here 50 years ago and they feel very very small, very like hurt because they were thrown out that way. לפי דעתי זה המדינה שלנו ושלהם ושהימין הקיצוני אומר להם לא לגור כאן זה לא צודק אבל גם שהם אומרים לנו לא לגור כאן זה של שנינו והייתה מלחמה ואנחנו כבשנו את זה ואני לא יודע מה לעשות עכשיו لسه اليهود بيحتلوا في أراضينا ويعني ما خلوش ولا أراضي يعني عنا يعني كمان شوي بيحتلوا هاي يعني شو يعني لسه محتلين كمان الناس وبحطوهم في السجون وبصيرش هذا الاشي يعني أنا باعتقادي فيش سلام لسه فأنا معي إثباتات إني أنا ساكن هاي الأرض يعني كل معي إثباتات إني ساكن هاي الأرض بحق لإني أنا أبني فيها يما كنا بني فيها بكون عادي في سلام وما يعني منتضررش من يهود ولا اليهود بضرونا زي ما كل كخ بايا نمسو زي كيلو اربع فامي ما شم نتان لي لابران اتير تيسون نتان لو بام اخت اتير تيسون
فאחת יחידה שבגללה אנחנו שולטים עכשיו בארץ. זה לא כל כך חוק. הנה זה מצאתי. והיא אברהם בן 90 שנה ותשע שנים. והיום אלוהים אל אברהם, תהיה לך ולזרעך אחריך את ארץ כנען לאחוזת עולם. והברכה עברה מאברהם ליצחק ומיצחק ליעקב. יעקב מלאך שינה לו את השם לישראל. למה קוראים למדינה שלנו ארץ ישראל על שמו? הדול לורק ורק אל ארץ, תבעונה. שוב עשיתי. هاي الأراضي حسن حسين مش ترى؟ نعم. زمان هذا ستي. هاي وصل هذا في 5/11/42. نعم. 42. هاي في الواحد هذا 30. 5/2/31. وهذا المفتاح. مفتاح الدار هذا. هذا اللي أطلعت مع هاي الأخرى. هذا هو يا ستي؟ هذا مفتاح الدار تبعنا. شوف. والله قديم هذا. The village that Faraj's grandmother comes from is inside Israel, just beyond the checkpoint. Since they don't have permits, the only way to get them there was to sneak past the checkpoint in a car with Israeli license plates. دمروها تدمير نسفوها خوف حدا يقول إنه بلد هي غاد الدار تبعتنا ها هي غاد ولا تحت تحت في الوادي الوادي والعين غاد ومن العين فوق كل هذه أرض هو واحد بك هالهوى النكي وبروع الدهيشة الله ينعل ابو الدهيشة ابو يوم هذه الدار بكت لابو زكري هذا هو هي لابو زكري طلع هذه الدامر الحديد بكت في دار لدار سيدك عيسى الدامر هذا نصحى يما لا تكاح هذا هو الحجار يا ظليت ايد واحده كان قضيت على كل اليوم يد واحده لما شفنا دير ياسين انذبحت وصاروا ياخذوا في بناتهم وبعطوا في نسوانهم احنا هانا صاروا يقولوا انو اللي بده يبعط بنته انو بده يبعط مرته انو بده يذبح اخوه انو بده يذبح بنته حملونا وشردوا وفسخت وفسخت رحلت على المخيمات فسخت على البناء على بيت لحم وفسخت على هذيك الدير هاي نجمة اسرائيل خبط عليها يعني طاتها غطاتها ايش سهلكي مين هذول هذه الدار هذه دارنا هذه اللي بناها سيدي هذه دارنا بالحق الصحيح اخ يا بيا مش هذه الدار ستي؟ نعم وين بك الباب؟ اللودة الغيدة الباب بك هناك على ضفة واللودة يعني بك تحت تحت كودة تحت اللوزة؟ انت وابوك وابنك وابن ابنك ان صار رجوع ترجع فيها ان شاء الله ان شاء الله وهذا المفتاح تفرطش فيه لازم نضل معاك بخيره بدي اصلي لي ركعتين لله تعالى الله أكبر الله أكبر سبحانك اللهم الله أكبر
السلام عليكم. السلام عليكم. الحق اني ارجع على بلدي اللي هي راس ابو عمار، مش اني بس يفتح لي المحسومه اروح لنا، بدي ارجع راس ابو عمار يوم من الايام، يوم انه بعد مش الجيل هذا ولا الجيل بعده، بس اتاكد انه هذا راح الجيل انه راح احنا نحرر فلسطين وراح نرجع لراس ابو عمار. يا ناجح لا تهتم، يا ناجح لا تهتم، واحنا بنضحي بالدم، واحنا بنضحي بالدم، ويا مخاوف لا تبيع، يا مخاوف لا تبيع، يا مخاوف لا تبيع، يا مخاوف لا تبيع، مين دهيش على بغداد، مين دهيش على بغداد، جبهة واحدة ما بتنبات. ممكن تعرفنا على اسمك؟ فرج عدنان. انت فرج وين ساكن؟ مخيم الدهش، كنت ساكن في ابو عمار. طب انت اصلا من وين؟ من بلد ابو عمار، راس ابو عمار. احلم اني ارجع بلدي، وزي ما جدي الحين سلم لي المفتاح، اذا انا مش راح ارجع بلدي راح اسلمه مفتاح لابن صغير اللي هو يقدر سلم لاجدادي الباقي عشان يعطوها المفتاح ويفتح البيت فيها اللي كان عايش فيها. أراه هذا الغزال يحب القيد أم يحب الحرية؟ الحرية. يحب الحرية. طيب هل أنت تحب الحرية؟ هل أنت تحب الحرية؟ نعم. طب هل أطفال فلسطين يعيشون في حرية؟ لا. طب بدي واحد يطلع يرسم رسمي يشوف الغزال كيف مرسوم؟ هل انت منطلق مثل هذا الغزال ولا في حاجه تمنعك من انطلاق مثل هذا؟ عن مثلا اللي مش قادرين يدخلوا القدس مثلا، مين يقدر يرسم لنا؟ انا راسم رسمه ولد بايده حجر وبقول ساقتلهم، وفي ولد ثاني عم ببكي وبقول قتلوا امي وابي واختي الله يلعنهم. ايش رسمت؟ اشوف رسمتك هذه. رسمت المهاجر استاذ كيف بدهم يروحوا على القدس. هنا القدس، أطفال يريدون الدخول إلى القدس، في هنا إيش هذا؟ حاجة القدس، إيش دين بحكي عنها؟ مين هم أصحاب القدس؟ ها؟ الشعب الفلسطيني. ها؟ الشعب الفلسطيني. الشعب الفلسطيني. الفلسطيني يتر مدعي مجزمين، هم أمرهم שהם רוצים שירושלים תהיה גם עיר הבירה שלהם, שימשיכו לרצות. القدس بعيدة عن مخيم دهش في 10 دقائق. طبعا أنا ما عمري زرت القدس، لأن أنا كمان حابب أن أزور عاصمتنا طبعا، وأشوف يعني أصلي فيها، ويعني أشوف القدس وقبة الصخرة، أشوف شو جوا. طبعا أنا ما زرتهاش لأنه مش قابلين يعني دخلوناش. צריכים להגיע ממש לחשוב על זה הרבה, ושכל העולם ידען על זה, אנשים הכי חכמים בעולם יחליטו את זה אחת ולתמיד מה יהיה עם ירושלים, מי יהיה בה. בקשר לירושלים, אני לא אחזיר אותה חס וחלילה, דווקא אני אשמור אותה, אני אפנה את הערבים מהר הזיתים ומכל המקומות בירושלים. Until the 1967 war, Jerusalem was a divided city. West Jerusalem was Israeli, and East Jerusalem, including the old city, was in Jordanian hands. Jews did not have access to their holy sites. When Israel conquered the West Bank,
all of Jerusalem came under Israeli rule. Every year, Israelis from all over the country come to Jerusalem to celebrate the city's reunification. In recent years, the settlers' movement has organized a Jerusalem Day parade that marches through the Muslim quarter on their way to the Western Wall. Mahmoud and his family are Jerusalem Arabs. Unlike the kids who live in the refugee camp, Mahmoud doesn't need a permit to cross the checkpoint, and he can move freely around the city. اليوم بقول انه اليوم عيد توحيد القدس ولليهود، بس هو مش لليهود، هو للعرب. بعدين هذه كلها عمليات استفزازيه لما يمرقوا اليهود ويعمل حاله انه هاي ارضهم. كيف انت بتحس يعني؟ العادي بشعوري غير، هذا قلبي خلص بصير بحاول اني بدي افيض. بشجع حماس وحزب الله، بس هم بيقتلوا فيها النسوان واختيارية وولاد لأنهم بدافعوا عن أرضهم. كل ما نقتل، كل ما بنقص اليهود، كل ما بنقصوا، كل ما بنقصوا ليصيروا يعني إشي صغير، كل ما نفجر بساط منغيظهم. ביום רביעי בדיוק, בשעה 5 בערך, נפטר, נרצח על המקום. החבר שלי, מנחם דוב, סיפיר לי. זה המכונית שאפרים נמצא בה, וזה המכונית של המחבלים. המחבלים מהר עקפו אותם, ואז הם העטו קצת, והתחילו לירות וברחו. כדור בראש, נפטר, נרצח, נכון? וגם איתה, אמא שלו, היא נרצחה, היא נפטרה בבית חולים כבר. אתה לא יכול לקבל את זה, חבר שלך, שהייתי פוגש אותו כל שבוע במקווה. אמרתי לו, ניפגש בשבוע הבא. הוא אמר לי, בעזרת השם. אמרתי לו, למה בעזרת השם? ממילא אנחנו נפגשים כל שבוע. זה היה השבוע האחרון שהוא חי. עבר כל כך טוב. אז לא יכול לקבל את זה, פשוט לא. לא יכול לקבל את זה שאפרים מת. יש לי גם הוכחות שכתוב פה השם ינקום דמו. בשום מקום לא כתוב על משהו אחר חוץ מרצח. כל אבן ששמים נקרא כאילו אתה מזדהה עם המצבה הזאת. דווקא טוב לאפרים שם בגן עדן.
عاملين له دفاعين طبيب شعب. ويا شاب سيدر אבל השם, אם הייתי יכול לבקש ממנו משאלה, קודם הייתי מבקש ממנו שיגיע המשיח, ואז תהיה תחיית המתים, כל המתים יחזרו. בייחוד אני רוצה מי שירצח בפיגועים. שהם נהרגים וזה, כאילו אני אומר, בשביל מה? זה סתם. היה אפשר למנוע את זה. מלחמה זה לא דבר נעים, שני הצדדים מפסידים. אולי יש מנצח, אבל מה זה מנצח? לשני הצדדים נהרגים אנשים. שני מפסידים מזה. ניסיתי לדמיין איך זה היה, להיות שם והם ממש כאילו מה הם עברו. אני לא יכול בדיוק לדמיין, כי מי שלא היה שם לא יכול לדעת, כמו הקטע עם השואה. אז כאילו כולם אומרים, כן, אני מכיר את ההרגשה. בולשיט. כאילו, אתה עצוב וזה, אבל אתה לא יודע מה הם עברו ואיזה כאב הם עברו ואיזה עצב. הטיל, הוא נחת מאוד קרוב אליי, מטר וחצי בערך. חשבת שתמות? אני לא יודע, יכול להיות זאת אומרת, לא נראה לי. אתה פוחד שזה יקרה לך שוב, אם תחזור לצבא? אין סיכוי שאני אחזור לאיפה שהייתי. למה? כי הפרופיל שלי כבר לא... כמה הפרופיל שלך היה? 97, שזה פרופיל קרובי. זה טוב, זה הכי, לא? אתה יודע למה 97? למה? כי יש ברית מילה. זה לא מילה. אז יעני 3%? כן. אז לאף אחד לא מקבל 100. אז מה אתם חושבים על זה? על מה? על להתגייס. יש זמן, אבל... כאילו חושבים על זה לפעמים. שאלה פתוחה למחשבה. אבל מה הבעיה שלי שכאילו... אני לא רוצה לראות באנשים וכאלה, אולי אני רוצה להיות קרבי, אבל אני לא רוצה להרוג אנשים. ובשביל להיות קרבי אתה חייב להרוג אנשים, לא? שאלה קשה. גם אני לא רוצה להרוג אנשים. באמת שאני לא רוצה. אבל... אתה נלחם. אבל אולי לפעמים... לפעמים יש סיטואציות שבהן אין לך ברירה. כן, כי אתה נלחם ואו שאתה מת. או שאחרים מתים. נכון. או שהיריב שלך, או שאתה. יאללה! אין שלמה! אנחנו לא יכולים! מה יהיה לו? שמירה! Military service is compulsory in Israel, but ultra-Orthodox Jewish boys like Shlomo are exempt. Instead of serving in the army, they continue their religious studies while receiving a monthly stipend from the government. The places where we study instead of going to the army are as good as much as going to the army. מה זאת אומרת? גם אלה שמשרתים בצה"ל, גם הם צריכים ללמוד. אם הם גרים כאן והם חלק ממדינת ישראל, הם צריכים להגן על מדינת ישראל. And I think by what we're learning, we're doing enough to give something to the state. אז תלך לצבא ותלמד.
מה זה, אז מה? להם לא מגיעה ללמוד? ללמוד. I think that the Torah has a, is equal as a tank. What a tank could do, Torah could do too. וזה אחד אמר בטלוויזיה, אני לא יודע איך להשתמש בנשק, אז נלמד אותך איך להשתמש בנשק. The Palestinians sometimes look for fights. I'm not saying that the Jews are like very, very innocent, but they look for fights too sometimes. Kids. For example, I could be walking down the street and hear an Arab cursing me. Sometimes you could like curse back and then I'll hit you. Some kids like could like tear you apart and beat you up till you're bleeding. And some kids will just like punch you, finish punching you, and go. I never got into, like, being a friend of an Arab, but, like, I did get into, like, being, like, saying hi in the street or stuff like that. Sometimes it's not too much fun. Have you gotten into fights? Yeah. Do you know him? Nope. You've never met each other before? No. But your neighbors. Do you know any Jews who have Palestinian friends? It's more like what I know. A lot of fathers like have very nice communication between each other, but kids almost never. אני לא מכיר ילדים ערבים ואני לא רוצה לפגוש ילדים ערבים. بحب ايش احكي معهم اليهود بالمره بحب ايش بعرف انا بعرفهم خبصه مكرين هيك دمهم المكر من وقت رسول الله صلى الله عليه وسلم كذب عليه بالمدينه قالوا له احنا والله نحالف معك فتح له مشركين باب المدينه من ورا عفوا اني مقاشي مع ابي خاكخ اني اروح لبيت سفر والخبرهم شو اللي يودين اذا هم يقولوا لي ايه اذا خنون نفقاشي مع ابي لما انا اشوف يهودي اول شيء بفكر اني احمل الحجر واضربه اياه اللي كان في السياره بضربه وان كان جنب بقتله كان جدولين ولا مايو مخبلين تخاف على ذي طبعا اي عرب اي نظر اليهود اي شيء بفكروا انه ارهابي فكروا انهم قتل كثير اباءه وعماءه زي ما قتل فهو بفكر زي ما فكرت انا انه قتل سيدي وقتل عمي هو بفكر انه قتل اخوه وقتل اخته في الباص وتفجر زي ما هو بفكر انا بفكر فاحنا اثنين بنحاول ان احنا نخلص على بعض انه يقتل الثاني بشكل سريع زفار تغادي شنو תראה שנייה, בן כמה הוא 14? 14. יש לו גוף לריצה. זה שרץ, הוא נמוך. אתה רב מאיתנו? לא, נוראות שלו. הוא קצת קטן לגבי. אפשר לראות, הוא מפרע קטן. אבל הוא חמוד. מפרע כזה נחמד. הוא יודע לדבר עברית? לא. הוא לא יודע לדבר עברית. הוא יודע אבל מספיק אנגלית. אז למה שלא ניפגש איתם? כי הם לא רוצים. הם לא הזמינו אותם, זו עובדה. בסדר. איזה טיפש, ו... מה? אתה חושב שהיית יכול לדבר איתו פוליטיקה? הייתי אומר, תעבור לספורט. לא פוליטיקה. די, כבר די, התינוק. דבר פעם אחת ברצינות. אי אפשר תמיד לא להתחמק. נכון. לא מתחמק, רק אני אומרת מה שהייתי עושה. ספורט, לא כל העולם זה ספורט. אינטו בתקום בתשופו אטפל יהוד? أنا مستعد. أنا بقدرش هما يجوا هون عف. إنه ممكن يما هو يفهم قضيتي يما يكبر مع ما شو اسمه ما
ما يفهمني شو ممكن يصير مع أبوه، لأنه بقدرش يترك صاحبه يشد صاحبه ويترك أبوه، ممكن أبوه يقتله. بروح مع أبوه بقول لك أنا بروح عند أبوي وأشرد مخ، ولا أنا أجوع أتشرد زين. لا أنت غلطان، في تعصب، أنت من بعد أحس هالتعصب، لازم تعرف شو ما بفكر بعدين تجاوب. لا طبعا تعصب الحين، كل التعصب اللي صار فينا هذا كل بصير شو ما يصير. يمكن يفهمك يوم تكبر، يوم بكبر خلاص يعني يجي يساعدك، يمكن يتشرد زي ما يتشردش. ما هو يا ولنا ذاك عشر مش كل لا عشر من اللي احنا اللي صار فينا، ممكن ما يتحملش، ممكن يتدمر، ممكن يصير فيه كثير شغلات. هاي بحكي لك، امك قاعدين قتل اخوك، كان قتل اكثر من اخو لك، وبدك تصاحب برضه اولاده. بس انا ما علم خاص قتل اخوي، بس مش بس ابوه اللي ارتكب الجريمه، هم ابوه اللي ارتكب الجريمه. انا بعتبر الطفل الصغير بريء. أنا بدي أقابل أطفال يهود أو لا؟ لا طبعاً، بحبش. أنا طفل يهودي، أنا ولد يهودي. أنت ولد يهود أمريكاني، بتعرف تحكي عبراني؟ أه؟ احكي عبراني. أنا؟ أه. شلوم؟ بس؟ لا، أنا بحكي عبراني يعني 100%. ليش؟ ليش؟ درست في هون، في القدس، في إسرائيل، في فلسطين. يعني أنا نص إسرائيلي. ماشي نصك أمريكاني ولا إسرائيلي؟ هاي مش مشكلة، أنا قصدي أنا قصدي يكون يعني يهودي نسخة أصلية، يعني يهودي أصلي، يعني مش يهودي أمريكاني، مش مختلط. يلا أخوي يهودي أصلي، وأنا كمان يهودي أصلي. يهودي أصلي. أنا متأكد لكم إيش، إنه مش راح ولا عمرنا نرجع بلدنا. أنا متأكد يعني زي ما متأكد منكم زي ما هاد. بس يوم لو بدنا نرجع عبلادنا، بس لازم يكون في إشي واحد، إنه نرجع وبطل في حدود، يعني الحواجز. إحنا بدنا نعيش معهم، بدنا ننهار. إذا لا إحنا بنقابل مثلاً أولاد يهود ولا أولاد يهود مقابلونا، ولا عمره بيصير سلام لا بيننا وبين اليهود ولا بين اي دوله ودوله. لا احنا الحين احنا طول الوقت تفاوض، كانت ممكن انه ندبح الامه العربيه، ندبح بعض، نقتل بعض عشان هذول التفاهه ان نروح نصدقهم. هذا الشيء الصغار مش قادرين يفهموه، والكبار هذا الشيء مش قادرين يفهموه. طب شو دخل الاطفال؟ الاطفال مصيرهم يكبروا، الاطفال مصيرهم يكبروا ويخرجوا، بس راح يفهموا. بلكي حسوا بحسوش. هذا ما بيصير، اسمح لي ما بيصير. بس لحظه انا يعني بس انا بقول ولا واحد من العرب الفلسطينيين اجى احكي بس لليهود فهمهم الوضع اللي هو فيه، يعني مثلا من الصغار يعني ولا واحد ولد صغير اجى فهم. يعني في ناس يجوا من العرب وفي ناس يجوا من يعملوا مقابله يعني اجتماعيه وهيك زي ما بيجي يعني في لحظه انا يعني اطفال انا بدي شوي السؤال، بس احكي له هو الاثنين هذول التوأم بدهم يجوا عنا يعني. فرج، I want to meet you and to listen your opinion because I want to know what your opinion. Even if we don't have the same. The same opinion. You, the number, the telephone, he have. The telephone number? Yeah. I have the telephone number. I talk with you now. There's a computer now, wait. Shalom. Mize. Ken. Manishma. Verianu achshav et Faraj. Ken, v'mara mach. Yarko. Hello. Paris? What? Hi. How are you? Good, fine, senor. I'm fine. I hear you are running. 100 meters. Yes? Yeah. Daniel,
ياركو هنا. ياركو. Give me Daniel. This is Daniel. كله. You also. Daniel. Daniel. What grade you are? What grade you are? You know, خات شتام شلوش أربعة خمس شش. سبعة. سبعة. ما بتحب بيتزا؟ Yeah, I know. It's good. But in this camp, he didn't have. No. You know camp. Yes. You know. And they have something else. Not pizza, hummus. Do you know hummus? Yes. I liked him. In morning, in evening, hummus for hummus. My father, his name's hummus. Yes. Busy, he like hummus. He drinking hummus and he eating hummus. You like football? Playing football? Who you want to go to the final in the Mundial? In Brazil. Yes. You like Brazil? Yes, me too. Oh. Yako wants you. Yak. Okay. How are you, Yako? Look, I don't come with you because you know Maxoum? No, what is it? Checkpoint. We can't to come. هما يا يالوهم. I'm want you to come to Dhesha. Okay, I agree. Goodbye, nice to meet you. Thank you. Yes. Thank you for took me. Okay. Thank you. See you next week. Yeah, in Saturday. מה את אומרת? אני חושבת ש שצריך לחשוב על זה. לא, אני כבר חשבתי על זה. אני חושבת שאם זה נראה לכם בסדר, אז יש לי איזושהי הרגשה גם שאני צריך להיות שם. אני בכל אופן לא הייתי רוצה שתבוא. גם אם שניהם לא יבואו, זה לא החלטה שלך. אתה עדי החלטה של מירון. שאנחנו מתלבטים. נכון, של אימא. גם אנחנו בתמונה, זה לא רק החלטה שלכם. לא, אמרתי שאתם לא בתמונה, אבל אמרתי שאתם לא תבואו. גם כשאני סומך ב-100% על ביזי ועל כולם וגם על האנשים שהם מזמינים, אז זה בסדר. האחריות הסופית היא שלנו. תמיד יכול לקרות איזה אירוע, יום שישי, אחרי המסגד. אז מה? תוך שעה יכול להיות עוצר על דהיישה. לפריז לא אכפת לי שתעשו עם שטחים זה שטחים וצבא זה צבא. זה בהחלט לא טיול המכולת. מה את חושבת? שהם צריכים את זה שלהם, ואני מכבדת את זה. לנו יש את הצרכים שלנו. הצרכים שלנו זה הפחדים שלנו, let's face it. חמאס שם? חלק כן, חלק לא. מעסיקים בכל מקום. לא, אין לנו מסוכן שם. לא, לכם לא יהיה מסוכן, אחרת לא הייתי שולחת אתכם. אתם גם אורחים, אל תשכחו. זה מחסום. כן. אם אנחנו יודעים מה זה מחסום. תסתכלו בצד השני. כן. אתם רואים? כן. הערבים עומדים כאן בתור לבדיקה. ומה זה? זה לא פייר. זה השטח שלהם ועוד הם עוברים בדיקה. קודם כל זה השטח שלהם, אבל אנחנו לא רוצים להתפוצץ. אז מה? זה לא דקה בעניין הזה.
איפה? אז אמא, זה ממש כאן, לא? تحت والشباب كانوا هون كانوا دافع عشان تحت فكانوا طخوا على المجرات زي ما انتم شايفين هون كان في طخ اي زي ما انتم شايفين فوق هاي في برضه هون رصاص محل ما بطخوا عليهم في كثير استشهد هون وكانوا يضربوا عليهم احجار وهم طخوا كثير انقتل في ال... في هون and he's dead here in the intifada זה כדורים אמיתים או כדורי גומי? حماس بينبتوا حيث يرويه الدم حماس توقيع حماس يس يلا انت دنيا شو رايح على الحجره هذه كمان يلا شو مع حد زبد بالضبط
تبوسنيش عينيا بوسه في العين تفرق حبيبي رد فمك ليا خدني في صدرك وعنق العين الصعيبة روح الحبيب عند الحبيبة طول بهم الغيبة يبقى قليب ومصور سيلا ميليا شطاو معلش سامحينا كانتي خلاص خلاص العصير جاي خلاص احنا جايين نفرش كلش تفسير لنا شبحتوا اوكي شباب the translators are here شو شعرت خلال انه احنا يعني معك شو شعورك בהתחלה כאילו חשבתי שהחמאס זה לגברי מי שאוהב את זה אז הוא לגברי בטורף למשל קלקה בילדים אוהבים את זה ואני יכול להבין גם את הסיבה שהם אוהבים את זה והכתובות האלה אולי זה לא הכי נעים לי אבל גם אני קצת מבין את זה כי אם אני הייתי במקומם אז אותו דבר אני הייתי מרגיש אני التعامل معهم صعب او لا يعني ممكن انتم تحصرون العب كمان يلا وبشعر لا من جهه قلبي من جهه القانون تبع يعني مش لو كل الفلسطينيين خمسنيكم אז יש גם ישראלים שלא כולם מורגים ערבים ليش تذكرت كيف كانت الاخويه بك او هو تطلع اي راعي احمد يحكي طلع الجبل هو واصحابه راحوا يراعوا الغنم في وهم يراعوا شافوا ناس بتطبشوا راحوا يطبشوا معهم طلع واحد فوق الجيب عاين على تفرصص واحدة قتله هو يتشافه يا غوبة سنايبر برصصة واحدة راح بسام وراح كل شيء هنا شو يعني بدي يكون شعوري طبعا أنا لازم من هذيك اللحظة بديت أحس إن في ناس ثانيين عنا بترهمنا شنات الدادين צריכים להתמודד עם זה גם לנו מהחמאס שהם הורגים וזה לא חד צדדי וזה לא חד צדדי גם אנחנו רואים בטלוויזיה תמונות כאלה של החמאס اللي שלבמנה אננה נוע בעض يعني انا لا احنا بنقدر لان في محاسيم اليهود بيقدروش يخلونا لا احنا بنقدر مكتوبنا نروح ولا مكتوبهم بيقدروا يجوا ليش بتصير ليش بدك قعدت ساعتين فكر ما يروح بزي مامي خلص ودانيال ويتكو يما صور صحابي بعد ما يروح الصدقة فكل جهدنا برو على الفاضي الصدقة هي وين راحت بس بالنسبه للعالم يعني في شيء تقريبا لحد الان يعني سلام زي الناس وعندنا الحروب والنكبه والشغلات زي هاي فيعني الواحد بيفكر ايش يعني الواحد بيحاول يفكر في مستقبله وبحاول يفكر كيف يحل مشاكله الحين يعني الخطوه الواحد رسمها الا للنفس انه لا طريق لك قدام ما ممكن ما تزبطش معاه لانه الحياه اللي هو عايش فيها او البيئه اللي عايش فيها بتسمح لهش انه يسوي هذا الشيء זה לא היה כל כך פשוט להיפגש גם עם כל המחסומים וזה ופארג' כאילו התקשר המון וזה ואני חושב שאנחנו יותר לא החזרנו טלפונים בהתחלה החזרנו ואני חושב שהוא לא הבין
הוא חשב שזה כל כך פשוט להיפגש, ואולי הוא אמר כל הזמן, נבוא אליכם ונעבור את הצ'ק פוינט, ולא יודע, זה היה קצת יותר מסובך. اه طبعا انا بحب اقابل كمان ناس او اطفال يهود لان برضه يعني مش احنا كلنا يعني انه مش كل اليهود يعني هم في بعض اليهود بريئين حتى برضه الكبار بريئين ان هم مش شجعوا من اجل انهم يحتلوا اراضينا بالعكس انا بحب اقابل صحيح لانهم اذا احتكوا فينا واحتكينا فيهم برضه احنا بنزيد اعتزازنا إلهم بزيد أكثر واعتزازهم إلنا بزيد أكثر هاي خوشب شئت سيكوي لشلوم لي مفقشين من اليهودים لערבים אבל אני לא הבן אדם שיפגוש את הערבים ויתחיל לעשות את כל הדברים האלה זה צריכים להתחיל לעשות האנשים שהם עכשיו, בדור הזה, שהם עכשיו בין 30 לקצת יותר, אתה יודע, כל החברי כנסת, השרים, הם צריכים לפגוש את הערבים, להתחיל לעשות דברים בנדון. إنه الناس تلتقي ببعضها وتعرف بعض لأنه مش ممكن يصير سلام بيني وبينك ما بيني وبينك بدون ما أنا أعرفك أو مثلا أبوي وأبوك متحاربين أجي أعمل أنا بيني وبينك سلام فما بقدرش أحط هذا السلام وأنا بعرفكش وكمان إنه الإشي اللي إلي يرجع إلي يعني أرضي تضلها إلي وأنت مثلا تكون عندي يعني كإنسان عادي I wouldn't really have any interest in that, in like meeting Arab kids and speaking to them about all kinds of stuff, but I would like to be nice, you know, that no fights and all kinds of stuff would be happening around. Not like really close friendship, but at least like kind of a small peace process. אני מרגיש שאני יותר עסוק בבעיות שלי, והסרט, אתם רציתם לשאול אותי איך אני בתור ישראלי, אבל לי יש יותר את הבעיות שלי, כאילו, קשר לחברים וכדורה, ומעניין אותי שיהיה כאן שלום, אבל מאוד אפילו, אבל אני לא מתעסק בזה ביום-יום.